اچھا، السلام علیکم۔ ویلا منڈا، تساں مذاق دے اتے ویڈیو بݨیندے پئے ہاوے؟ تاں مذاق کریندا ریہاں، مطلب میݙی کوشش اے ہئی کہ میݙے ایں ویڈیو نال لوگاں دے چہرے تے مسکراہٹ آسی، کھل آسی۔ نال مذاق کن پکڑ کے آہداں، کݙہیں زندگی اچ نہ کریساں۔ جیڑھی میکوں تساں ݙتی وے نا، مت ݙتی وے۔ یقین کرو، میں زندگی اچ ٻیاں ڄایاں کوئی متوں ݙیساں کہ ایویں دا مذاق، خاص طور تے کہیں دے علاقے دے اتے مذاق نہ کرائے۔ اپݨا مقصد ݙسیسو کہ تہاݙا مقصد کیا ہئی؟ مطلب میں ڈی جی خان دا مذاق اݙاواں یار۔ ڈی جی خان ہتھوں اساں شادی تے ویندے پئے ہاسے، خوشی ہئی ساکوں، اساں شادی تے اتھاں انجوائے کریسوں۔ تے شادی اچ اساں انجوائے کرݨ ڳئے ہاسے، لیکن اساں تاں ایں خوشی اچ ڳپ لیندے ڳئے ہاسے، ایں خوشی کوں دوبلا کرݨ دی ساݙی کوشش ہئی، ایں ڈی جی خان دی شادی دی خوشی کوں، لیکن ساکوں نہیں پتہ کہ ساݙا اے خوشی انہاں کوں پسند نہ آسی۔ تاں ساکوں ٻہوں ارمان ہے یار، میں تہاݙے اڳوں وت ہتھ ٻدھ کے آہداں، خدا دا واسطہ ݙینا کہ یار میݙے کولوں جیڑھی غلطی تھئی ہے، میں اوندی معافی منگداں تہاݙے کولوں۔ ولا ایویں دی غلطی میں ساری زندگی نہ کریساں۔ اچھا، تساں ویڈیو بݨائی ہے ڈیرہ غازی خان تے کلچر دے بارے تے تھوڑا ہٹ کیتی ہاوے تے۔ یار میں اللہ دی قسم کھا کے آہداں، قرآن دی قسم کھا کے آہداں کہ میݙے ذہن اچ اے بالکل ہی کائنی کہ میں ڈی جی خان آلیاں دے اتے ہٹ کریندا پیاں یا انہاں پئے ہاوے، کلچر دے اتے بݨیندے پئے ہاوے یا انٹرٹینمنٹ کیتے بݨیندے پئے ہاوے، اے ساکوں لازمی یا انہاں دے وݙیاں دے منجھلیاں تے یا انہاں دے ثقافت کوں غلط آہدا پیاں۔ صرف ہک بٹ ہئی، صرف ہک مذاق ہئی، صرف ہک کامیڈی ویڈیو ہئی پئی۔ میݙی زندگی دوزخ بݨ ڳئی۔ تساں سوچ نہیں وے سڳدے میݙی فیملی کتنی پریشان ہے، پورا میݙا خاندان کتنا پریشان ہے۔ تہاکوں شاید ایں چیز دا اندازہ کائنی۔ میݙی زندگی تباہ تھی ڳئی ہے۔ تہاݙے اڳوں میں کتنا دفعہ معافی منگی ٻیٹھاں۔ تساں میݙی معافی کوں رد کر چھوڑیندے ہو۔ میکوں مت آ ڳئی ہے زندگی اچ کݙاہیں کہیں دے لباس تے، کݙاہیں کہیں دی قوم تے، کݙاہیں کہیں دے شہر تے، کݙاہیں کہیں دے قصبے تے، کݙاہیں کہیں دی ڳلی تے، کہیں کہیں دے چھوٹے تے، کہیں کہیں دے وݙے۔